گروپ شائستہ یاران و فرمائش گران آوردن کو دا خوب آوازونا دا معصوم خیالی قادر وزیر او شاعری نصر وزیر دے دنکی بولا مرحوم پیاد کے دا خوگے سوی مصرے یو شیر دے قسم پا خدای چیز نظر پا دی تصویر وکما پا زان پوی نشما خیچغے او خویر وکرما چر تخو تکڑے خدا دا سی دا خانانو بچی چی تماشای یو زلزن نصر وزیر وکرما شپیشل پرمیش نکسرگول گریموال نرگول مسود وال نور خوریے پر غر وزیرستان
لیکن مسود مر گی اوڑا پسل میں پات شول بلا ڈیر ارمانو نا دائی جران میں ورزش بھی دی دختائی کڑی پیسہ لی دی ہر ورز میں جناز دی ناکت مسود مر گی اوڑا دختائی پتر کے منی ولی دلا پہاڑ